اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم عین زبر آ لام زبر یا لئی علی کیا پیش میم کم علیکم الف زیر ای زا زبر الف زا ایزا حا زبر حا دوا زبر دا حا دا را زبر را حا دا را الف زبر آ حا زبر حا آحا دال زبر دا احدا کیا پیش کو احادا کو میم پیش لام مل احادا کو مل میم زبر وا ماو تا پیش تو ماو تو الف زیر نون ان تا زبر تا را زبر را تارا کیا زبر کا تارا کا خا زبر یا خی را زبر الف را خیرا نون زیر لام نل خیرا نل وا زبر وا سوا زیر یا سی واسی یا زبر یا واسی یا تا پیش تو واسی یا تو لام زیر لام لل وا زبر الف وا لل وا لام زیر لیم لل والی دال زبر یا دئی وللوالدی نون زیر نی للوالدین وا زبر لام ول الف زبر کاف اک ول اک را زبر را ول اقرا با زیر یا بی ول اقربی نون زبر نا ول اقربینا با زیر لام بل میم زبر عین مع بالمع را پیشوارو بالمعروف فا زیر فی بالمعروفی حا زبر کا حق کاف دو زبر کن حق کن عین زبر لام زبر لا علا